السلام عليكم ورحمة الله وبركاته. هزو الفلام تو الموند، مساء الخير على الجميع. نتمنى تكونوا بخير وعلى خير. بون خوتي، حبست في شوشي. j'avais pas mis de batterie, donc la vidéo a été coupée. Mais نكملها. فيما يخص، قلت لكم لو ديربي الجيروا، اللي كل جزائري يحترم هذاك لو ديربي واللي عنده تاريخ، ولكن اسباب لعدم لعب هذا الديربي بالجمهور، يعني لعب هذا الديربي سون بوبليك، واضحين. السبب هذا هو لاعب في صفوف مولودية العاصمة، لاعب وين كانوا الكاميرات في الملعب وشفنا كل شيء، وراني عقل هذيك ليميسيون وقيلا ما ضربوش. لا لا لا. شوف لو دوزيام فيديو اللي تبين الوغ كي سيتي كلار. قلت لكم خوتي، انا نامن الناس اللي يكلموني، وانا عندي صحاب بزاف هنا في اليوتيوب من الجزائر، partout j'ai beaucoup, je suis en train de converser avec des gens, je connais des supporters du MCA, de l'USMA, de l'Harra, partout. Il y a des gens qui étaient dans le stade, il y a des images qui montrent il y a des agressions entre le public. Donc l'MCA للأسف ونتأسفوا لجمهورها حرمت باش تلعب بجمهورها هذا الديربي pour une faute qu'un joueur de l'MCA a commis. Parler de ça, c'est juste un exemple على النفاق تاع هاد الأشخاص. مين نتوما تنادوا بالحق وكسرتوا لنا رصاننا بحنا نقولوا الحق وهذيك ولا لوجيك ومانيش عارف واش، اللي تقولوا باللي on joue pas ce derby, on joue ce derby à huis clos parce qu'on a un gardien qui a fait telle ou telle chose. Vous avez dénoncé عين الفكرون مع الآخر كي وصلت في شوشي. vous pouvez pas le faire, vous pouvez pas le faire. Mais si vous ne voulez pas le faire ما يمكنلكمش. كانت هناك تصريحات أيضا لسرار في أطروا اللي خدا كاس إفريقيا مع ربح ماتجير، اللي هو تاني دا النجمة ما جبتهاش انت لنفسك يا ماتجير. il a été le capitaine de l'équipe. وكانت هناك مجموعة من اللاعبين. le but le plus important de cette compétition, c'est un binational qui l'a marqué. son père jouait à l'FLN, في الFLN وجاني. Tout le monde a participé à ce sacre. Le public a participé. Les joueurs, ils ont participé. Le staff technique avec feu Karmali et Abdel Wahab et Saadi, ils ont participé à cela. Il y avait des circonstances اللي ما تنقصش من قيمة هذا le sacre. Mais tu ne demandes pas et tu n'obliges pas quelqu'un à gagner une coupe d'Afrique في l'Afrique وانت ما ربحتهاش. Ne mettez pas la pression sur les joueurs هادو, alors que vous-même avec l'équipe اللي كانت عندنا وفي لي كونديسيون داك الوقت تاع لي كاليف وتاع لي كومبيت ما قديتوش تربحوا. شفت انا سمعت خوتي عدة تصريحات وعدة تأكيدات les joueurs qui ont joué la finale de la Coupe d'Afrique 1980 au Nigeria باللي جات امور امر من الفوق باش يليف لو بيي parce qu'ici gagne au Nigeria تتخلط. et après tu les vois gagner au Nigeria pour une شوف ليه يقتلوك في لا كوب دافريك يقتلوك تاني في لا كوب دو موند. رحتو في لا كوب دو موند طلعنا على ظهر نيجيريا اون 81 ولعبنا في نيجيريا وربحنا 2-0. دونك يا سي بوحنيكا نروح حتى نقول باللي يرفعوا الارجل. انت راك تشك باللي ليكيب لي جوار تاع ليكيب ناسيونال رفعوا الارجل كونتر الكاميرون باش يطردوا راجيفاك. كاين دي جوار راهم يقول لك حنا طلبوا منا نرفعوا الارجل. سي vous étiez aussi patriote que ça ما ترفعوش الارجل. اصل الامور الناس اللي راهي تقول لك
حقروني وجابوني ومانيش عارف واش وهذيك. ما تعرفوش الارجل. Vous jouez le match, vous gagnez pour le drapeau, pour le public. Ça ما تدخليش في راسي أنا. ما تدخليش في راسي أنايا يتهموا ناس à cause d'une polémique ou de rumeurs, de lever le pied, de faire la loi dans les vestiaires, de faire ceci ou cela. Les vestiaires المشاكل في الفيستير كانت دايما كاينه، قلت لكم موجوده في الفرق العاديه، في الفرق المحترفه وفي الفرق الوطنيه. Combien de fois il y a eu des guéguerres في les vestiaires تاع l'équipe nationale. جابوا إسعاد بورحلي قال لهم انا لعبت كونت لا كومبي دراع. قالوا له اسكو قال لهم لعبت دراع. ما كانوا لا لي بيناسيونو ولا والو، هذوك بالماضي وكاع كانوا غير قرادي. وليكيب تاعنا كتحطب. اون اريفي ميم با سكاليفي ان كوب دافريك، وكي كنا نتكاليفيو الكوب دافريك اي سي ربح ماجر كنا ندو ان بوان باسكو يافي ليبيريا. سي يافي لو كونغو لا ما ندوش ديك الان بوان. ها المشاكل في لي فيسير كانوا موجودين. يا دي جوور لوكو راهم يجو كيقول لك جيتي ساكي في وقت هذاك. بورحلي وين تلعب؟ شحال من جوار لعب قبل ما يجوا كاع هاد لي بيناسيون، قبل شحال من جوار يقول لك انا ما عيطوليش الرجل. سا توجور اكزيستي، سا توجور اكزيستي. واش راه في 86 ربي يعلم، ربي يعلم خوتي. ويمكن نطرقوا كاش نهار على واش صرا في 86. والله خوتي ما راناش نقول لكم نابورت كوا. والله يا خوتي الناس كانت داخله سكرانه خارجه سكرانه، الناس كتلعب بالكارطه. يقول لك هادوك جبد الناس اللي قاصت التريكو يا سي رابح ماجر. نهار اللي داروا جزيرة النجوم حصة باش يكرموك، لانفيتي دو شوا سيتي علي بن مبروك، اللي على جا لي كولور ناسيونال الاخضر باللومي دابزو. قندوز اللي نتوافقوا معاه ولا ما نتوافقوش معاه دابزو. كيفاش نتايا كال سوربريز وتسلم على علي بن مبروك هو قاص لك العلام وقاص لك التريكو. Il y a des gens qui ont été appelés et qui ne connaissaient ni l'équipe nationale, ni l'Algérie, et personne ne les connaissait, وفرضوهم في الورقة هذيك. Est-ce que c'était روراوا تاني؟ Est-ce que c'était les binationaux تاني؟ كان عندكم مدرب سموه رابح سعدان. ذاك الوقت il n'a pas su gérer l'équipe. Il a eu une frasque. Donc التمثيل تاع كأس إفريقيا تاع الفريق الوطني في كأس العالم في 86 افيك ليكيب اللي كنتو افيك لو ماتش كون افي كونت البرازيل. نورمالمون هادوك كانوا في الكوت ديفوار ولا كانوا في المالي. راكم عاقلين لا كوت ديفوار دخلوهم الحبس؟ شكون اللي راه عاقل خوتي؟ لي زيفويان ايزون بيردو قال باكبو ولا هذاك اللي كان الرئيس تاعهم هذاك اللي جروا عليه لي فرونسي في لا كوت ديفوار. دخلوهم الحبس. ils ont perdu un match دخلوا للحبس. تخسر دير 1-1 مع ليرلاند. الماتش اللي درتو مع البرازيل عمرك ما تعاود دير داك الماتش مع البرازيل. جامي في حياتك تعاود دير هذاك الماتش مع البرازيل. كونت لاسبان شحال من مره دارت لا فوي دو ماتش. تيتولا لا قلعو. شكون اللي دار دوك الصوالح؟ دارهم روا تاني. دونك سي با لو غين دو روا اللي جاب المهازل ولا جاب هذا. قلت لكم فيه وعليه. السيد طبق اون بوليتيك كي بور موا سولو مون بوين دو فيو تاع انا مناصر الفريق الوطني سي اون بوليتيك ا كور تيرم. tu ne peux pas انت تعتمد على جزائريين مغتربين ذات اصول جزائريه وتجيبهم pour combler le manque, pour combler un certain niveau qui n'existe plus en Algérie depuis une dizaine d'années. ما بقاتش فوتبول في الجزائر خوتي. بالون كاري راني نقول لكم. بسكرة مع مانيش عارف انا مع العلمة راكم شفتوا القتيلة. سي ار بي باراي. سي ار بي شفتوا لونترينور
Alain Michel واش دار devant les dirigeants du CRB ما احترمش CRB devant les dirigeants تاع CRB ما احترمش جمهور CRB والجمهور على بالي الجمهور دروك في الملاعب راهي ظاهرة العنف وهذيك مي il respecte pas les couleurs du club, il démissionne, tu refuses sa démission. Ça veut dire le mal du football algérien, du football local, de la mentalité, eh ben c'est pas seulement Raourawa qui en est coupable. الناس يقول لك راوراوا ماشي رئيس الفاف رئيس الفريق الوطني. خوتي c'est Raourawa qui oblige les présidents à donner 5 millions de dinars par mois aux joueurs. C'est Raourawa qui a augmenté la cote des joueurs ou c'est les présidents? Il est le président يفرض كاين des présidents qui votent pour Raourawa à chaque fois. Et ces présidents-là, باش تطلع في الفوت, il y en a beaucoup. كاين la D1 ou la D2. Donc, cette personne-là, il est plébiscité par le président, les présidents des plus grands clubs en Algérie. Et il y a eu une loi sur le professionnalisme. Qui ne paye pas les impôts, c'est Raourawa ou là c'est les présidents? Qui ne paye pas les impôts, c'est les joueurs ou là le Raourawa? Qui ne paye pas les cotisations des joueurs à la Sécuf, la Cazoran, la Knassat? شكون؟ راني درت 2 vidéos على les impôts, etc., etc. C'est qui? Ça veut dire le mal. وكا تعاقبوا ما كاش بالون. Si tu appliques les lois في هذا الوقت يعني دو A Z يبقاو 2 فرق ولا 3 فرق في القسم الوطني الأول. Personne ne respecte ni le cahier de charge ni les lois ni rien du tout. Donc ما يحوسوش الناس يلصقوا كل شيء في شخص واحد. رئيس الفيدرالية ماشي هو اللي غادي يمنع لا كوربسيون. انت تمنحها انا نمنحها الجمهور يمنحها لو بريزيدون يخدم خدمته. Le président, il doit construire son centre de formation. C'est au club de faire leur centre de formation. C'est pas la fédération française ou la allemande اللي بنات le centre de formation تاع أوسار ولا الأخرى تاع دورتموند ولا تاع البايرن. Tu as un projet dans ton club, tu veux pérenniser ton club, tu veux مانيش عارف تطور الفريق تاعك. C'est à toi de faire. Tu évites, tu joues le maintien 1 ou 2 années. تمسك شويه فلوس تبني دي سونت دو فورماسيون تلعب في لي جون. Et après, regardez le Paradou راه يفورمي ويلعب بهم. J'ai vu un match Paradou contre l'Arba, mais ça joue au football. Et ça joue mieux que je vais نقول لك انايا une dizaine de clubs ou la plus. Je suis gentil في القسم الوطني الاول. l'Athletic Paradou شوف كي يلعبوا البالون يدخلوا بها حتى الجول. دار لهم قانون تاع المدربين tout ce qui est CAF A, CAF B, etc. Les gens, ils contournent les lois. En Algérie, ils ont appris à ne pas appliquer les lois, mais à les contourner. Ça veut dire في الجزائر كي يديروا لك لوا الناس يقبلوها بصح يدوروا موراها. يدير لك واحد بالدبلوم دونترينور بصح اللي يحكم في ليكيب ما عندوش دبلوم. Ça se passe comme ça. Si la loi s'applique de A à Z, je suis désolé de le dire, Ali Ben Cheikh Mekouche DTS. Parce qu'il n'a pas ni les connaissances requises, ni les diplômes. Ou Meshir Ehoua, on ne s'acharne pas sur lui. C'est eux qui font les émissions. Donc ces journalistes qui viennent cracher leur haine à droite et à gauche, قولوا الحقائق. انتوما vous excellez dans les rumeurs صنعوا بها جبل. مانيش عارف انا قلت لكم كاين 23 جوار يا خويا. اتصلوا بالجواره تاع لوزما، اتصلوا بزيتي، اتصلوا بالاخر، اتصلوا هضروا معاهم ديروا لهم دي انترفيو قولوا لهم واش صرا. اتصلوا سليماني تقولوا له قالوا عليك انت سليماني كاين غير قرات النهار اللي قالتها. الباقيين اختاروا بيان لي فيكتيم تاعهم زعما لي كادر دو ريكيب الكوادر كما يقولوا هما. خوتي
باش ما تكونش هاد لا فيديو طويله بزاف لانها سي ça va être la deuxième partie et on va passer تبهديله تاع رابح ماجر. je suis désolé de le dire. جاب لنا لي فوتوكوبي تاعو تاع فاهم تاع التكوين المهني. Ils ont fait leur meilleur match. قناة الهداف elle peut pas faire mieux et là elle a pas réussi, elle ne réussira jamais. Ni elle, ni Nahar, ni Chourouk, ni les pseudo-journalistes. Restons derrière cette équipe, restons sereins. hein نعرفوا الخطأ ونعرفوا الصحيحة. ماني نقول لكم جو مع روراوا، ماني نجي نقول لكم ضد روراوا، ماني نقول لكم انا نروحوا مع بن الشيخ ولا باسكو يلعبوا فوتبول. كل واحد حر. vous êtes libre. انا راني نسي ندير لكم على حساب انا ما راه يتبان لي خوتي. كل واحد راه باغي حاجه وحنا رانا باغيين حاجه. حنا رانا باغيين، حنا نحبوا الفوتبول، نبغوا الفوتبول. On aimerait bien encore revoir notre équipe dans une coupe du monde. Et les conditions, l'atmosphère راهي يزيد تكرر. شوف كان لو برا دفير à distance، لو برا دفير maintenant راه صاي راهم في الرينج. Ils sont dans le ring. Et ça va continuer. Major, il te ramène les diplômes pour... c'est petit, c'est... En plus, ما جاب ما واش من diplôme. Donc, الهداف ما يفوتوش. أصحاب الفتنة ما يفوتوش. خوتي اللي راه يجي يسب ويطيح يجبد لي لو بير لا مير وهذيك، لا يعايروا لي في يما وهذيك وكاع. تخيل انت ولا ايماجيني انت واحد جبد لك يماك، لا يماك عزيزة عليك، حنا تاني لا. نو نو سي بور سا كو نبغي ندير دي فيديو دي فوا عاد نقولها ça va servir à quoi. ça va servir à quoi. والله العظيم انا من اجل توضيح الامور ولا من الشمل. وما نكذب بارتي سهله اخويا. عندي كيما يقول لك كل واحد عنده جماعته ولا عنده هذيك، وانا ماشي تاع هاد العقليه. انا جماعتي سي لي زالجيريان اي بارتو دون الموند. وبالنسبه ليا الشيء المهم on peut pas avancer sans union. Quel est le domaine? On peut pas avancer sans les compromis. T'es pas d'accord avec moi, je suis pas d'accord avec toi. On va se mettre d'accord sur le juste milieu. ما يوصلوش. بوحنيكا il a fait son meilleur match. l'Algérie دارت 1-1 مع الكاميرون والهداف 2-0 ربحت. مي حسبوا رواحهم وصلوا للمبتغى تاعهم صاي. بوحنيكا يفيان اون انفيتي في ليميسيون تاع هذاك اللي جابوه غير هكا طرطور مسكين، احتراماتي ليه. تقاسوا داروا كاع الناس، عيطوا كاع بريش عيط منا سي لي ميم. غير شوفوا جبد منا، رفعوا الارجل منا، هذيك حسبوا صاي وصلوا. حسبوا باللي يا كريز اللي غادي تفركت ليكيب ناسيونال. راه يروح ماجور يديها، لونترينور راح دوك يكذبها، مش عارف شكون انايا اللي راح يحوس على شي خديمه ولا شي مكسب ولا شي با كيما راكم تقول يا شي بوحنيكا، راه يجي عندكم. Celui qui n'a pas de boulot, il vient, il pleurniche chez vous, peut-être qu'il aura un boulot. واحد باغي كاش منصب راه يجي عندكم بصح. خليو الناس يخدموا، خليو. Avec les problèmes qu'ils ont, ils font des fautes, ils font des erreurs, mais il y a une certaine stabilité. Vous n'y connaissez rien. الله غالب. خوتي مسلم عليكم بزاف. ازول في tout le monde et à la prochaine. سلام.